ملک صاحب ہزاروں فین ہوں تئی۔ نی تو منا ہیالا دے کہ تو مئے ٹرائبل ایریا ءِ مستقبل ءَ چیرگا گندگے، نوجواناں تو چے پیغام دیگ چاہے؟ نوجواناں ما ہمے دگا چہوں کہ ہما شر سہولتے دا، کہ ہماہیا معزز کنے، ہماہیا گوں نکا مطلب ساتھا دے۔ تے اے صورتحال نیما مئے پورا یونین فاضلہ ویران بیتو، نئے مئے روڈ، مئے پل، مئے ہر شے ویرانے، مئے کوئی والی وارث سنبھالوک والا کوئی سرپرست چی نے۔ اے وقت حکومت کوئی کارے کنگے، اے ٹائم وزیر اعلیٰ مریم نواز ہیں، تو مریم نواز ءَ چے پیغام دے؟ نی چپا۔ مریم نواز ءَ پیغام دیتے؟ بس آ امداد دیگے۔ آئی اور بھائی ٹرائبل ایریا دے امداد دیتے۔ ٹرائبل ایریا امداد چی دیگنے۔ وہ مئے پلا جوڑے۔ مئے نئے پل جوڑ گئے نئے۔ تو مریم نواز ءَ چے پیغام دیگ چاہے ملک صاحب؟ صاحب ما یہ ریکویسٹ کنو کہ مطلب قبائلی علاقہ سنبھالے چی نے، نئے روڈے دیگے، نئے واہے دیگے، نئے ڈیمے دیگے۔ مئے پاکستان ءِ حقدار ہوں، پاکستان ءِ شے حقوقاں شے محرومی گا ٹرائبل ایریا کوہ سلیمان محرومی گا کفت کن۔ اور پل گنگیالی والے نے متعلقہ شا چے فرمائے؟ گنگیالی پل مطلب ایسا ادھورا ہے، ناکامی گا کفت کن۔ آہی ءَ کوئی سہولیات نہ خواجہ شیراز سہولیات کنگے، نہ وزیر اعلیٰ پنجاب کنگے۔ بس اللہ وارث ہیں، بس ندی آں ویلا آتکو اڈا مئے قضیات جام ہیں، مطلب بیمار جام، اڈا مطلب ایسے ہر کس مجبوری گا کفت گئے۔ کسے انگو پابند ہے، کسے آگو پابند ہے۔ بس اللہ وارث ہیں۔ بہت شکریہ ملک صاحب۔